السلام علیکم مارکا، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے خیریت نال ہوسو۔ تے میں ہاں تہاݙا اپݨا بھرا مسٹر کے بی۔ تے ماجد خان کوں اٹھینے۔ اٹھی یار۔ ہیلو۔ یار، حالی نہیں پئے تھیا، 10 تھی ڳئے یار۔ وݙا کوئی آلس نہیں ہے، خدا دی قسم ہے، کیا آکھے تیکوں بندہ؟ ہاں یار، اٹھدا پیا۔ اٹھدا پیا نہیں یار، جلدی جلدی اٹھی ݙیکھ، میں تیار تھیندا پیاں، دھاندا پیاں۔ تے توں اٹھی، ریڈی تھی، تیار تھی، تے نکلوں شوٹ دو یار، ویڈیو بݨاوݨی ہے یار، ماجد خان۔ آدھے تے کٹھے دھاں گھندے ہیں، ٻیا کیا کروں؟ ہیں؟ ہاں، کیا؟ کٹھے دھوں تے بھاویں علیحدہ علیحدہ دھوں تے بھاویں جیویں دھوں، دھاوݨا ہے تے ونڄ شروع ویڈیو دو۔ اٹھی، اٹھی جلدی یار، میں اچھا مارکا دھاں گھناں تے پچھے میں نکلدے پئے شوٹ دو انشاءاللہ۔ مارکا دعان وت جیڑھا ہے نا دھاں ہے، ݙیکھو چا وت کیڑھی حال اچ ہے۔ سردی ہے یار۔ ݙیسے حال۔ واہ، موٹر کیوں نہیں چلی یار؟ میکوں لڳدے کل والا جیڑھا ٹھنڈا یخ پاݨی کھڑا، اوں نال دھاں آیا ہوں۔ نہ۔ او اڄ بجلی کھڑی ہے۔ وقتی اٹھو تے وقتی دھاؤ۔ ݙے حال ہے، نہیں کریسیں۔ ماما، وقتی دھاوݨ دا مسئلہ کائنی، لیکن موٹر کائنی چلی میکوں لڳدے، کیا چکر ہوسی؟ میں کیا پتہ۔ مارکا موٹر نہیں بجلی تاں ہے پئی سارے کولوں۔ مارکا موٹر نہیں وی چلی تے ٹھڈے یخ پاݨی نال تے بابا کپڑے پاوݨے یار، بند کری پوالی۔ یار، او سردی ٻہوں زیادہ ہئی تے میں ہݨ نکل آئی ڳل دھپ دو تے میں آکھیا لادا ول کھڑاں۔ ہائے، ہتھ میݙے کمبدے کھڑن۔ تے میں کروں چاہ پیوں چا ہݨ تے ولا جیڑھا نا کجھ سردی، چاہ پیسوں، سردی ویسی لہہ کجھ نہ کجھ۔ کھڑا نہیں، بوتل والا۔ ٻیٹھا تاں ہے، ݙیکھو آواز مرینے، آواز مرینے، ایکوں اللہ کریسی سݨسی بات۔ ماما! اے چاہ تاں آن ݙے یار ہک۔ چاہ آن ݙے، چاہ آن ݙے، جلدی کر۔ چاہ آوے تھی، دھپ تے کھڑ کے چاہ پیسوں۔ ولا ٹیم کوں سݙیندے پئے تے پچھے نکلدے پئے۔ 200، 200 کیڑھی شے دا؟ ہاں۔ کتنی چاہ ہے؟ ہاں؟ یار، لٹی پئے ویسے کو تساں، ہیں؟ کتنے؟ ترے تے چار چاہ تھی ڳئی تے چھی روٹیاں کیتے آ۔ چھی روٹیاں 90 تے 300 روپے دے۔ اے جی میں وت ݙٹھی، ہݨ 200 وت 300 تھی آ ڳئے۔ اے پاکستان ہوٹل ہے، عام ڳالھ نہیں۔ اچھا، ماجد خان، پیسے ݙے یار، جوان پیندے بݨا کھڑے 300۔ تے او ہک ݙے چھوڑ یار۔ ہاں، ݙے، ݙے، ݙے۔ دھو یار، پیالہ منٹ مار یار، کیا چکر ہے؟ اے والا اے پئی تھیا پرزہ، اے تھوڑا جیہا مار ݙے۔ او، اچھا۔ صاف تھی ڳیا۔ صاف تاں ہے، وت سمیل نہ آوے۔ نہیں یار۔ چل، سٹ میں۔ اے زبردست۔ اے میں پتہ پیالہ گھدا کیوں ہے؟ کہ تیری چاہ کوں نپینے ہیں۔ اے ݙیکھ توں پیالہ چیکدا فل ہے، ایکوں ݙیکھ کے ادھا ہی نہیں تھیا۔ اے ݙیکھ کے۔ چل لے یار، جوان کوں 300 روپیہ مزے۔ پاݨی تھوڑا ہی ساݙی طرف، کیا ودھ ویسی؟ پاݨی ودھ چاہ پیوݨ دا فائدہ۔ تے بھلا ودھ ویسی نہ، پورا پیالہ۔ اے ݙیکھ میں مار کے ݙو نمبری سائیڈ نال کرے نے، ادھا پیالہ چاہ تاں آندے نے۔ اچھا دوستو، چھوہر شوہر سارے پہنچ ڳئے۔ ہاں جگنو، تیار ہوئے؟ ہاں بھائی حسن خان، ریڈی؟ ماجد خان، جلدے پئے ہیں۔ تساں دھانتے تاں نہیں وے اڄ؟ تساں جی۔ دھاں گھندے ہیں۔ کیا ہوئے گا؟ آلس پھنڈے ودے رہندے وے پچھے یار، کیا شوٹنگ تھی یار؟ تساں ماری خچ ودے وے اڄ کل۔ کیا کو لڳا کھڑے؟ میں ادھر کھڑے دو۔ میکوں ٻہوں سارے چیزاں مل ڳئے دراز تے۔ اے تیری خیر ہوئے، دراز تو جوان شاپنگ کریں دی۔ آلسی بنا ہوا ماجد بھائی آج کل ہمارا۔ اچھا۔ یار، او کیڑھے، بھیجیو کوئی یار، بالو کوں۔ ہاں، ڳیا ودے، آ۔ بالو کوں بھیجے تھے یار، سامان گھن ڳیا ودے، تھوڑا شوٹنگ کیتے جیڑھا ضرورت ہے، او گھناں دے بعد ملدے پئے ہیں۔ قہوے والی سرکار ودی، قہوہ پلا یار، چھوہریں کوں۔ قہوہ پلا دے۔ سردیاں دی سوغات ہے۔ پٹھان قہوہ کیویں لئی ودے؟ 20 روپے۔ 20 روپے کا؟ 10 روپے کا پلا یار۔ چار بندے پیے گا۔ یار، قہوہ تو مہنگا تھی ڳیا، ہر شے مہنگی تھی ویندی ہے، مارکا کیا کرے بندہ؟ اچھا، پلا سب چھوہریں کوں۔ پلا۔ چار پلا، چار بندے۔ مارکا شوٹ کمپلیٹ کر گھدے سے تے پاݨی نال بھریج ڳئے۔ شوٹ کوئی ایں طرح دا ہئی تے ٹیم ساری۔ ہاں بھائی، شوٹ تھی ڳیا کمپلیٹ؟ بڑا مزہ۔ جلوں ہݨ۔ شوٹنگ دا۔ او یار، میکوں کیڑھا بندہ چاہسی تہاݙے چوں؟ ماجد خان، آ یار، اٹھو۔ مونڈھیاں تے چاوݨا تاں بالو چاہسی۔ ہے خیر ہے، ساݙا پہلوان ودے تے سب چاوݨ کیتے۔ بھائی ڳالھ ہے، چیل ہی تر دے اڳے۔ اے ہک، اے جگنو دی اے کیڑھی؟ ڈیلکس۔ اے پلکس۔ ہک ڈیلکس تے بھائی پلکس سارے کولے۔ چاؤ یار، جلوں یار۔ ہیں؟ ہاں، ڈاؤن۔ اڄ ماجد خان کوں چونا لایا سے، وت ݙیکھسو ویڈیو چس آسی۔ اچھا مارکا، ریسٹ شیسٹ کرݨ دے بعد جیڑھا ہے نا فری تھی کے آ ڳئے ہیں اپݨے فلیٹ تے واپس، تے کھانا شانا چا آئے ہیں، کھانا شانا کھانے ہیں تے ماجد خان مطلب تے ستا پئے۔ اے تاں مارکا ٹن پئے تھی، ایکوں میں تاں ݙرینے ہے۔ بھاویں تاں بھڑ ڳیا۔ تیری خیر، اتنا نیندر پئے۔ پاݨی سٹوں، کیا کروں ایندے اتے؟ نہیں کیتی۔ تاں الٹا میݙا تراہ کر سٹے۔ اے تاں کجھ ہلاں، جاڳدا پیا میں۔ اے کوئی طریقہ ہے یار اٹھاوݨ دا؟ ݙر تاں میں ڳیا، میں کہ پتہ روکی پیا رہیا لئی۔ اے مر ڳئے تے اے تاں کہ نہلے پہ دہلا آ ڳئے۔ اٹھی ماما، ݙیکھوں اڄ پتہ نہیں کیا چیز پکی پئی ہے۔ ماحول بݨینے، لڳدا شوروا ہی وی گودا وے یا ککڑی وی۔ اچھا، جیڑھی شے وی ہے نصیب دی، کھلیسوں تاں توں ݙکھینے کیا چیز ہے، منہ دھو چاہیے۔ اچھا مارکا، میں روٹی شوٹی پی گھنوں تے روٹی پیوݨ دے بعد ڄلدے پئے میرانی ہوٹل تے چاہ پیوݨ تے اتھیں بس وچ ولاگ دا اینڈ کریسوں۔ کھولا ماما، کیا چیز ݙکھاں۔ Open it, open it, open it. تیݙی خیر ہووے، خیر ہووے، خیر ہووے۔ مچھی نہیں لڳدی وے ماما؟ ہاں تیݙی خیر۔ ماجد خان مچھی۔ جی ہاں، کنڈے۔ جی ہاں، کنڈے دی خیر ہے، مچھی تاں اللہ رب، سردی وچ مچھی مل ونڄے۔ ہائے۔ اچھا مارکا، روٹی کھا کے تے وت میں ملدے۔ اچھا مارکا، ہک سوٹ میں کہیں گفٹ کیتا ہے، کہیں گفٹ کیتا ہے یا؟ اچھا، کہیں گفٹ کیتا ہے تے اڄ کو کہیں سویندے یار ہے ساݙا شیدو۔ تے کپڑے اساں سوینے ایہیں کولوں۔ اے جیڑھے ݙنگے پھڈے کر سٹیندے تے تساں آہدے وے ایݙو چوݨاں خراب ہوندن تہاݙے سوٹاں دے، درزی چینج کرو۔ اساں درزی چینج نہیں کریندے، لیکن درزی دا نظام ذرا چینج کریسوں۔ ایکوں آکھسوں کہ ذرا نا ایندا صحیح صحیح سیتے کر توں۔ اے کالا سوٹ آ ڳئے، اے والا۔ ہائے ہائے ہائے۔ کیویں شیدو، کپڑا کیویں ہوئے؟ ݙیکھاں۔ صحیح ہے، زبردست۔ زبردست کپڑا ہے۔ اوکے۔ وت سیویں زبردست کر کے ناپ اڄ ہک واری ولا گھن چا یار، اڳے ݙنگا پھڈا تھیا ہوتا ہے ناپ سارے، ہے نا؟ مارکا، میں ناپ شاپ ݙے کے تے اساں پت ویندے پئے ہیں، چاہ پیسوں تے ولاگ کوں کریندے پئے ہیں اتھے اینڈ۔ ولاگ چنڳا لڳا ہوئے تے یار شیئر میئر مار چھوڑا کرو تے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ تے ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ، اللہ حافظ کر جی۔ اللہ حافظ۔